مع اليوتيوبر هذا إز أولي دون قبل شرف طال صولي دون وحقولي لا ولا شان أوكي وداونينا وح أنت أنا وح عشيق ولا شان أوكي هسا ما يسوق هدي إيه عالته هدي أنا ولا شان أو قايني قبل هالصومالي دودو هكذا. السلام عليكم ورحمة الله وبركاته ولا لا قلبي كسر هذا يوتيوب جنال كداون إنسان ومنير أوفيشال سودو هذا دمانتين guys waa xasuu celiye barnaamijkeenii tobanka waxyaabood ahaa ee barnaamijkaas oo dad badan ama dad caadi si shakhsiyan ah isku naqaanay soo weydiyeen marka barnaamijka saaray maanta inaa like sidii sooro oo bilaawno tobanka shay mowduuca maanta ka hadli doono waa xuba waa mowduuc aadi aad u adag mowduuc aadi aad xasaasi ah laakiin aan laga maarmin إن لقى حد أما هدوات أما هديرات موضوع عن ميلو البوق بسن دونا قبي إهانتي سمعنا طبعا كان شيء مكودي لكن وحى كهاد اللي دونا ميلو البوق أما وحى البوق إني قبصان على غيابا هدي عن نسي دقسي أهلوك جاري وحاربا وحيابيه هري أو هدي إزبدل إنا كهاد له وحيابيه هد هري أو إزبدل وحاكم ده لكن أهان رج يدمر صدا أو نول نهاي ديجان أهان ميلها أكون نول نهاي sharci ahaan iqaab ahaan sida aan u dhaqmi jirno wax badan iska bedelay maanta tobankan shay waxa ku soo qaadan doona dhaqanka iska bedelay gabdhaha Soomaalida gabdhaha Soomaaliye dhaqanka iska bedelay gabdhihii hore iyo gabdhihii hadda jiro farqiga u dhaxeeyo ay inta ku ogaan doona gabdhihii hore oo ay kamid yihiin hooyooyinkeen ayeeyooyinka ayeeyashin ideyashin habriyashin qaabkay u dhaqmi jireen وحليدين كذا شيء كنا ما هم بوحى إندين كواركتين لكن وحموضوع عن ديرة كصار دونا أو فوكس كان أو كصار دونا إن حقوق كصارنا لكن كمان تجرا يوحيا به عادي جس كان خلي أو مرك هرة عبلو أرك جري ما هاي ذن دهاي وحيا به ما أنت عادي جن خلي أو مرك هرة لو أرك جري إني هنا عيب أو كصاب صن كبدها الصومالي فيديو من تانا بلابرين وحكى عذر دارنا إنا إذن لو داقام إذن شيغو موخال كان موغو تلقالين إنا كوديمو شرفتا قبدها الصوماليات سببتو يعني بقبدو إلا دشين ولاي قبدو إلا دشين والدين تين ويهين حدبو ديردو حقو ساري دونا موخال كان وحي هوري أو إسبدالي ومانتين لغي غير أباهن مانتين لغي حضل أباهن ومدول بانا ميشا لغي صويرا روا أخن كيدا داوبتهين إن وحاجري دونا وأوغهي كومنتيك وحاجري دونا ويلل مكوده هاي قبل قبل ده حقه يقولي يوم واحد دونا لين صغران لكن كمان تيجي وحاجيري دونه ويلل وحياة غلط دنا من قبل ده محا كرب تاعي قبل ده محا أفاره كوجلي محا وهاد لاقي صغار دونه ويلل شاستن وقاعد ما أهن ويلل خير إذين وضع ما أهن ويلل جعل ولاش ما تجو ما كم كواس ما أهن ويلل شل جعل ولا شاد وحياة ها أنت كشيء دونه إني سامس هذا بقى ما بلاه مخالك waxyaabaha ugu horeeya waxa ugu horeeya ko gabar jacayl macna sheeganeysa marka ugu horeysa ko gabar jacayl sheeganeysa macnaheedu ma aha gabdhaha inaysan xaq u lahayn inay wax jeclaadaan macnaheedu ma aha inay gabadha hadii ay wax jeclaato ay ceeb tahay ee waxa ka hadleen waxay tahay in gabad iyadiiba ka soo horeyso oo ka inda adag tahay oo intee ku soo raadiso jacaylku sheegatan iyo ku jeclahay ku dhaysa waagi hore waxa ceeb ay ahaan jirtay gabdhii hore waxay ku dhaqmi jireen oo ay sameen jireen ilaa wiilkaas ee macnaha jicilihiin ama ay jeceshahay ilaa uu ka ogaado ama uu ka dareemo waxay isku dayi jirtay inay dareensiiso iyadoo aanan wax khaldanna sameynin aanan wiilki islaaminta ku carcararto waa korobaa dhihin aysan indhaha ka galin haddaba fiiro gaar ah ma ka wadi gabar wax ma jeclaan karto waa khalad waxaa ku dhahay gabar ka inda adag oo jacaylka iyada kaaga horeysaba xilliga hadda jira uu imaan kuwii hore sidaas ma ahayn jiri number 2 oh my god I know muuqaalkan aadi aad u adag yahay I know number 2 gabar balwad leh dhammaantiin waa la yaabaysiin laakiin waxyaabo waxaa jira soomaalideena runta ma isku sheegno runta inta ugu badan indhaha ka qabsana right runta inta ugu badan indhaha ka qabsana haddii balwad la soo magac qaado ama balwad laga hadlo waxaa lagu aqoon jiray ama like balwadaba waxaa loogu talagalay aan lagu dhahay ragga saasi ahaan jirtay waagi hore waxaa maqli jiray
ويلها دوسن بالود لاني ونين متهيد عمل إن لبها معناه يعني نين رجعه متهيد عمل لاي بالود السيرة الجود بو وحلوية خانة رجعنا استعمالها مكهد لاي بالود هنا في عن تحي مكهد لاي لاي هنا هنا لاي واسك عدا هنا هنا حنتها وانا ايش انا عارف ما دهان يدينها انت بقوة نكسنين رجعي دمر بو لكن هذا مجالاً وخاصة مجالاً أجوجنو هدي أيسن بجبلها بدنين ويلش يجبلها واسكومين بالود هيرك استعمالاً وحي هري لايك وحياة بيير يرك ولا قد تجي ووينك على مرة حارك هسا جبر ير أو أذن كفيلينين وحياة بيا استعمال هسا دي أعرف تدا ما أنا مخشين أديكاس أونين كرجع أوين معناه السحرة دي كان يسكو ولا خدونت أوه ماي جاد نمبر تري حشاتكي أو سيارة دي معناه حشاتكي أو سيارة دي معناه حشاتكي جبرها لوي قانين معناه حاوم على ساحر كي لو هيرك وجو جري إنه هاسو قصودع وحكوا كه بقمرة تيك توك صعد وأكتهي يا أنا قاعد لي فهمين قبل بدن أو تيك توك استعماله ويجران قبل بدن أو هو بيجودي هاي إن بابليك فيجر أي هذا بلش ذاك احتل ما من هذا أما جن عسي أهان أما عام أهان واستعماله ويجران وحاك وذا فهمه قبلها إسك عادي إيه أو تيك توك عادي واستعماله ما كهد لي لكن مال مهان أما مالميكو مالمه هذا دم بس كده مالميه هوري أو سنة كي 2021 دمت كي سي إيه وحساب بلاوي وحاجر قبل بدن أو كسر عام بحي جركو القيابة هذا دم به القيابة هوري كليا أو وجهه تحت أوصل بق like عن هين أو ألاقيه من هنا دنجرني أو like كسر عام بحي بق إني like نيكيان like أدي حشود ما كان مخرج على اتحاد ما كهد لي جبناها تيك توك اسكدوا باشال مقالوين كاد دلحيسة ما كهد لي يا خالد لي فهمين واستعمالي كرام قبل تيك توكر وين نغن كرتا it's okay لكن وحا كهد لا جبناها مغال كسان عن كوبي لابني سيجيت كوبي لاو معنا كواسا كهد لا حشود أهان وي يرادين معنا حشود هدو جيري لها حشود كمرك وحاس مدعلين هدي مر حشود لغا هد لاني حياه بدن او الس او دي لا سوغا او ايابي سينجر عفر رقيس نيمو مركا كهدلنو وحياه بدن او حد جبدهين اي سميان او اي او سي كردينا اني رقيس نقدان اجر وحاكميده حد ما حيدين شيغي تصالحان نيكني كمان يوحاني وحك درنا هذا صوبحي وعصوبحي ويلل يجبد اسوت او لايف سوكرو نيكيا لا بي اسكو شبا اسخويا وحاوما لا يصعب من تل اهان اني قبله هوري قبله هادا كوي هوري اي اخلي بديه ما اي شاكي كرتا وحكا لسو كرداي انتا لايف سو قشو وويل ماشو كو ساريا او كو امرا اكل يا حبيبتي انتو قدي حبيبتي سانده اسكو قبا حبتك بي اكو شب مرض اسنحقلي تيك توك وحكا السعودو واوكتيه مربينا انت سو صارو عصيفا فيو واوكتيه اخلي اهان ما يقبلها في عنين ما بالود أنا شايف أنا مسكح للترتي أو ميركو ضد جوج ما أهم بمركي واحد سمينا يعني لكن سو حاجة علنا لها ويلش واحد سمي وبدينهن لايف كحوجلي إيه لايف خوتي وحياة وبدن ويلر ساس هجرة أو لايف في قبلة أنت سو جليان أو جفت هالوضع ربهان ورا على أي حال جر قذتلي جر معناه وحاجري جري واجي هرا like soo hadda ma jiraan gabdh jirkooda gaba oo like wadamada Kenya Ethiopia iyo waxa sodmalaha meel loogu tago hoteelo iyo Soomaalaha jirkadi tanki oo online ah waaytan gift soo diraa lagu leeyahay biyaal isku qoyna waa la isdhaqa gacana la isdhaxgirina maraf kala arurina war waxyaaba qaar afka xataa ma ka soo bixi karo marka waxa jecelan la wiilashaas hal maalin إنا قبلها يدين الله بشين كان الله كان تان هدي أرين تاس أرين في عنته مرجع قبله عقله هي الاستعمال ويلي بقبلها ما يلاحظ وحقاس ولا حد لا قبلها لايف كاس ولا صو صار هل مالن هدي واحد وحيد أيهين أوكي واحد وحيد هدي أيهين هل مالن لايف كحوق ليش يوحس ويلش وقرين ولا لايف فك إذا صو صار أو إسخاوي إذا ده أو رجستين كي واحد بيمين كبحية أو دخل حمض إذا أنت المامو هدي واحد وحيد أيهين سيأوو كان إني عادي هين قبلها إيه لا دش هنوكين عن هالمالين. شن هساوي هي هري إيه هساوا هدا أو إسبدل وين كويمان هساوا هدا أو أدي أدو حمان. وأجي هري هساوا هو هنجري إن تلفون كلي لقى ولا حمل. هو هنجري وصوصعدو مدوز بدلي وهو إمالي
لايك سعادة ويلكينو قبل جوريجي ده ويمان معناه ما هنقول كذا يا جوري والد كيت هويدت أبهد ولا له دقيين إنه ويمانه برندل وحلاه ديجو معناه كراس أما جنبرلا بيتهدح سوستين ماشى داش كعم قول كفريق الوش كيست وضد كنا ما عندنا ثاني ثانية ومرايا ولا له هذا ماشى مرايا أهل كذا ماشى جوجو معناه وحقول سبسو حرامهين ولا سو قد بين برنامج اللي سلا قالوا اللي سلا صو عشيا بلعبتي ولا سو قد بي إن هذا قبله إنتي بحان أي ولاش ما له برايفد إيه وسأكتي دين هان لقد دقي أنا نفعني شدان كانوا يدين سدحين أي لوجيا أما ويل كي بجوري يسلا وتجه أي تكتي وحاس هذا ويك صو تكتي هدي أنا اللي سكوا لك دقيين لابت اللي سجل جلينين لسلون دوكانين إن حد حريرك يجبر يكون عاجزته أما ويل كي بنفتر كيسة يكون عاجزه عبلا بتحد هيركا سامرينا إنك استو ويلشة عرنتان أدي أدي يجن قصص أو يجو كحنيين ويلش في حكو حمارين وايدين صودا دوموري قبلو قبلو دوموري وايدين صودا ليه جدك معنا جدك مركي لسك جهري ما ذو إن أنا جهر ليه حمد هذا دي صار أنا سليها دي أحد حمر إسلام الصوخة هذه قبل هذا إسكهر إماتان إن هذه السند هديد ما هني حبط كالوكو سي قادنا عليه موجي دالين يا ربنا أو أوي دي أرنتان ويجرتا كوالا خبل وحكو دنيو قبلي هور أفكار سان مر وعي سنجرين ويل هذا أركان جد كوي بنين جرين مر كومار كدي بيمري جرين جارن جارا مر كلا كرايو قبل دي مكان هوريني سيقار كانوا دم بيعاد مفيرين ويكون بنيني مركا قدو بتتكدي بي قداشا وصوصعاني وحاس محاكو دعني سيئي يعني كل جي عركاني ما يدين أنا قدنا يابن ورويلي قبل هدي جد عريري اسكي قهوري مادان هدى وحالا مرا هير ويلش إيسان لحان هدي كلا عدير هدى سان ديو اسحابت كالو موسيقى عدنا مروين كجيرك كودقن تصعنا هان وايقه هر عابي اهان جرتي أما با gabadha gurigeeda iskaga joogi jirta marooyinka jirkeeda ku dhagan ama hooleha ku qaban jirtay intee surwaal ku dhagan qaadato ee guriga hool ugu qaban jirtay banaanka laakiin ku aadi jiray jirka marooyinka ku dhaga waxa ka wada hadii dabeyl ay imaato xasuus hada leelidihiin war dadka xasuus tale way fahmi doonaan ilma yar yar hadda jirmi fahmi kara hadii dabeyl imaato gabadha ay wal waxay dhig jireen sidaan marada saani xabad kiskaga qaban jireen sax hadda wax asma jirtaa leer dabeel la sheegtay wala roob wala qoyan isku imaado ha igu dhago sidii isla hay igu dhaganaada hada socoto allahumma najina sideed mootara tuk tuk tuma kan laya like arintaas arintan muqdisho wili si aad mugu faafin mana gaarina u malayna laakiin inta ka jirta mootara oo ko gabadhi si safe ah ma u saarno gabadhi hor maray jirin mootada taqaniin si safe ah ma u saarno mootadi labo inay ka dhacdo wax dhibaato ku gaarana laga yaaba inta ugu badan wax mootooyinka meelaha kula dhacdo gabdhaha waa aragtay magaaladana joogna ka hadla saddex nin ajnabi ah mootadi wada garabka laga heesta si aan loo dhicin meena hadii kale way dhacay hadii kale tan ninkan inuu ku dhigto way madoobi ama qofka mootada wuxuu doonaa ahaan marka mootara hadii aad dhahdid maalin saaso kale meel wadooyinka meelaha jira oo بام بسلايل على إلينه ساس جبرك دي عرفت أكو أرجن موتور ده ساس سلطة دويلة بود بودي واستأجني وأقول أنا بقى موتور أنا كده أنا جحت تاكسي كسارين سنول عائلها أنا اللي بقول كراحة سقال هساوها الجانب تا واللي بيحل قدام بقى يهبينك بسم الله الرحمن الرحيم والله وحياها أعرف إنه حد يحل أنا أكو صغنة وحياها الله حد لي كرمه وحياها الله حد لي كرمه waxa arkaysa waxyaabo aadan afkaaga ka soo bixin karin waxa arkaysa gabar gurigeeda uga soo bixaysa xijaab iyo abaayad iyo adi asturnaan magaaladan si ku joogto marka ku aragtid waa nooc kale gaariga dibadiisa lagu tuurana marooyinkaas hooshaas ilaa muqdisho way jirtaa inta kaliya ma marka inta laakiin hadda waxa ku cusub ama gabdhaha hadda ku soo kordhay hasaawaha xilliga dambe ee habeenkii ee ajaanibta la socda macnaha wiil Soomaali xataa dibku geysan kara hadda dibku ugu badan dib ugu badan ku geysan kara laakiin ajaanib wax walba ka filo macnaha laakiin hadda gabdhihiin iyo walaalkii xishoon jireen laakiin hadda wax caadi iska noqotay waa lagu gufanaa nin ajnabi ah la socdaa dhuulee
la socodkii oo wiil muslim oo ajnabi ah wuxuu wadanku doonaa u soo jeedaa yani cunsuri mi wadanku doonaa ka soo jeedaa hadii la isguursanayo oo xalaal ay tahay waa caadi laakiin waa isla wareega wixii qarsanay ilaaha because of wixii banaanku sameeyay in sida banaanka isugu dhigdhigiin marka aragtid dadka soo private isku helay wax ka suurtagal kara waa ogtiin toban abashada tusaale ahaan gabar ajnabi ka ah ama taabashadi korkeeda la taabanayo oo caadi iska naqatay هداي وحكيان لين ضد السكان صناعي ضد السكان صناعي كهدلين لايك تم تاسمهن سكان سماهن تصارعهن قبل درس هذين تصارعهن شن سنة ليح سنة على جاي وين مجالك اللي كو أركتي أول محيا هنجر اللي سوري استال صار اللي بحتى ساس جانتا الاستعمال يجري أبا يسيتا ولا شيء سيتا مرة رأيو كايدن بيس عف ما كان هي أبوه في عنه هذا وحسوا إسكعاد وحركة سويلي أجنبي قبل ويلي قبل أجنبي كلا أهل جوريس كلانهم إسقابين waxaanu dhaa ma isku kan sana walaalanahay ama saaxiibaan aanu u dhaha waxa garan way wiil gabar qaabkii u saaxiibaan aniga inta soo garan way marka mowduuciga si aan loo fahmin mowduuca ku dilay sharafta gabdhahiina ma ahan waxa jiro gabdh badan oo wiil sidii hore hadda ka xishood badan laakiin ogow badan waxa qoriyay hal malay hadii waxaan aan laga hortagin oo aan waxaan la hor istaagin wax istaagi doona ma mar walba dhaqan xumada ama qaab darada gabdhaha laga hadlo ama in laga celiyo isku dayane waxaa jir wiilal badan oo safka ugu horeeyay taagan oo gabdhaha sharafta Soomaali maxaa ugu ciyaaray hoho qira jabaan jiray waxaa laga yaabaa youtuber qaar xataa inay soo qeexeeliyaan laakiin hal jawaab oo haya dadkaas macal youtuberada oo dhihi doona gabdhaha sharaftooda soo dhihi doona waxa ku dhila walaashaano keen waa daawaneena wax intaana wax aa sheega walaashaano keen ha sameeyso hadii ay caadi tahay هدي أنا ولا شاو أقولني قبلها الصومالي دو ضلها كده لما أنتي نادي هذا ما سنتي وحدي كي تقال سلام عليكم ورحمة الله وبركاته peace